الله يعين الشعر والشاعر وحرفه والخيال، صار يستجدي حروف الشعر والموقف كبير، صار يهرب عن هجير الخوف ويدور ظلال، وهو من أول ما يفكر في الظلال وفي الهجير. ماني بشاعر لكن أدري حرف شعري لا يزال، يهتم بالجمع الكبير ويترك الجمع الغفير، يهتم بالجمع الكبير ويترك الجمع الغفير. يا مرحبا ترحيبه أصفى من مشارب الزلال، إحساسها مثل الندى وانفاسها مثل العبير. المنطق إن الأرض تتثبت بتوزيع الجبال، لأنها لو تجتمع ما عاد ندري وش يصير. واليوم جمعها عظيم الشان في هيئة رجال، مكانهم ما له شبيه وقدرهم ما له نظير، مكانهم ما له شبيه وقدرهم ما له نظير. تشريفكم فرحة وانا شفت السعادة من خلال، احساس غير وحب غير ويوم غير وليلة غير، وجودكم نشريه بالاعمار ما هو بالريال، لو في يدينا ما تركنا عقرب الساعة يسير. زدنا شرف والله جمعكم وانحنى ظهر المحال، مثل انحناء القيروان لسيف موسى بن نصير، مثل انحناء القيروان لسيف موسى بن نصير. وانا يا عبد الواحد بن سعود في راسي هبال، طالب ويستعرض مواطن قوته عند المدير، وشلون اقول الشعر وانت استاذنا في ذا المجال، والشعر نفسه حط بيدك حق تحديد المصير. من الغباء أنو بدونك في القصايد والمقال، لكن هذا من غلاك ومن مكانك في الضمير، لكن هذا من غلاك ومن مكانك في الضمير. علم ضيوفك يعذرون الشعر لو فيه اختلال، رغم ان شعري ما يفوت الا مع الباب الكبير. قبل الختام وقبل شمس الشعر تختار الزوال، وقبل ما نختار ما بين النهاية والأخير. يا مرحبا ترحيبة بالود تنثر انثيال، كأنها الرحمة في اليوم العبوس القمطري. شوفوا مصابيح السعادة كيف مرت من خلال، إحساس غير وحب غير ويوم غير وليلة غير، إحساس غير.